أوسع من أعطى. اللهم أنت الملك لا شريك لك والفرد لا ند لك، كل شيء هالك إلا وجهك، لن تطع إلا بإذنك ولن تعصى إلا بعلمك، تطاع وتشكر وتعصى وتغفر. أقرب شهيد وأدنى حفيد، كنت دون النفوس وأخذت بالنواسي وكتبت الآثار ونسبت الآجال. القلوب لك مفضية والسر عندك علانية، الحلال ما أحللت والحرام ما حرمت والدين ما شرعت والأمر ما قضيت والخلق خلقك والعبد عبدك، وأنت الله الرؤوف الرحيم، وأنت الله الرؤوف الرحيم، وأنت الله الرؤوف الرحيم. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد. الأنبياء كلهم خيرا وسلام على المرسلين والحمد لله رب العالمين. ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. اللهم اغفر لي، اللهم اغفر لي، اللهم اغفر لي ولوالدي، اللهم اغفر لي ولوالدي واغفر لجميع المؤمنين ولا تجعل في قلوبنا غلا للذين آمنوا. ربنا إنك رؤوف رحيم، ربنا إنك رؤوف رحيم، ربنا إنك رؤوف رحيم. اللهم اشرح صدورنا للإسلام، اللهم حبب إلينا الإيمان وزينه في قلوبنا وكره إلينا الكفر والفسوق والعصيان. اللهم اجعلنا من الراشدين، اللهم اجعلنا من الراشدين، اللهم اجعلنا من الراشدين. اللهم أقبل بقلوبنا إلى دينك وأقبل بقلوب جميع المسلمين إلى طاعتك. اللهم إن قلوبنا ونواسينا وجوارحنا بيدك لم تملكنا منها شيئا، وإذا فعلت ذلك بنا فكن أنت ولينا واهدنا إلى سواء السبيل. اللهم اهدنا إلى سواء السبيل، اللهم اهدنا إلى سواء السبيل. اللهم آت نفوسنا تقواها وزكها، أنت خير من زكاها، أنت وليها ومولاها. اللهم ألهمنا مراشد أمورنا، اللهم ألهمنا مراشد أمورنا وعيدنا من شرور نفوسنا. اللهم أعذنا من شرور نفوسنا، اللهم أعذنا من شرور نفوسنا. اللهم أقبل بقلوبنا إلى دينك وأقبل بقلوب كافة المسلمين إلى طاعتك. ربنا لا تؤاخذنا إن نسينا واخطأنا، ربنا ولا تحمل علينا إصرا كما حملته على الذين من قبلنا، ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به واعف عنا واغفر لنا وارحمنا، أنت مولانا فانصرنا على القوم الكافرين. اللهم آتنا أفضل ما تؤتي عبادك الصالحين، اللهم آتنا أفضل ما تؤتي عبادك الصالحين، اللهم آتنا أفضل ما تؤتي عبادك الصالحين، وآتنا أفضل ما تؤتي الناس من المال والأهل والولد غير ضال ولا مضل. اللهم وفقنا لما تحب وترضى من القول والعمل والفعل والنية والهدى، إنك على كل شيء قدير. يا حي يا قيوم برحمتك نستغيث، أصلح لنا شأننا كله ولا تكلنا إلى أنفسنا طرفة عين، ولا تنزل منا صالح ما أتيتنا. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. اللهم انصر من نصر دين محمد صلى الله عليه وسلم واجعلنا منهم. اللهم انصر من نصر دين محمد صلى الله عليه وسلم واجعلنا منهم. اللهم أيد الإسلام وأنصاره، اللهم أيد الإسلام وأنصاره، اللهم أيد الإسلام وأنصاره، وأذل الشرك وأشراره، اللهم أذل الشرك وأشراره، اللهم أذل الشرك وأشراره. اللهم إنا نجعلك في نحورهم ونعوذ بك من شرورهم. ربنا لا تجعلنا فتنة للقوم الظالمين، ربنا لا تجعلنا فتنة للقوم الظالمين، ونجنا برحمتك من القوم الكافرين. فاطر السماوات والأرض أنت ولينا في الدنيا والآخرة، توفنا مسلمين وألحقنا بالصالحين غير خزايا ولا ندامة
مختومين اللهم يا ارحم الراحمين يا ارحم الراحمين يا ارحم الراحمين ہماری مغفرت فرما دے ہم پوری کی پوری امت تیرے دربار میں گنہگار ہیں اپنے گناہوں کی اقرار کے ساتھ تیرے دربار میں حاضر ہیں اے اللہ میری اور پوری امت کی پوری مغفرت فرما میری اور پوری امت کی پوری مغفرت فرما پوری امت سے درگزر فرما امت پر سے اپنی ناراضگی کو اٹھا لے اے اللہ امت پر سے اپنی ناراضگی کو اٹھا لے موجبات مغفرت و موجبات رحمت امت کے اندر پیدا فرما دے موجبات مغفرت موجبات رحمت پوری امت میں پیدا فرما دے اے اللہ امت کی صلاحیتوں کو دین پر لگا دے اے اللہ امت کی صلاحیتوں کو دین پر لگا دے اے اللہ امت کی صلاحیتوں کو دین پر لگا دے امت کی صلاحیتوں کو برباد ہونے سے بچا لے امت کی صلاحیتوں کو برباد امت کی صلاحیتوں کو برباد ہونے امت کے مالوں کی امت کی جانوں کی امت کے آبروں کی امت کے دین کی امت کے ماحول کی اے اللہ پوری حفاظت کرنا اس ملک میں خصوصاً اور سارے عالم میں عموماً اے اللہ ہماری مدد فرما اور ہماری طرف ہر خیر کو متوجہ فرما ہر شر سے ہر فتنے سے ہر بلا سے ہر بیماری سے ہماری اور پوری امت کی پوری حفاظت فرما اس عالی مقصد کے لیے آپ نے اس امت کو وجود دیا ہے اے اللہ اس مقصد کی طرف پوری امت کی رہبری فرما دے اے اللہ اس مقصد کی طرف پوری امت کی رہبری فرما دے امت کی صلاحیتوں کو حق پر لگا دے امت کی صلاحیتوں کو حق پر لگا دے اپنے گناہوں پر پوری ندامت عطا فرما کر ہم سب کے گناہوں کو معاف فرما دے ہمارے دلوں میں انابت پیدا فرما کر ہمارے دلوں کو ہدایت سے منور فرما دے اے اللہ ہماری دنیا بھی بہتر بنا دے ہماری آخرت بھی بہتر بنا دے ہمارا دین بھی بہتر بنا دے موت تک اخلاص اور استقامت کے ساتھ تیرے حکموں پر ہم نے ایک کو جمنے والا بنا دے اے اللہ دین کی اس دعوت کو و دین کے اس کام کو صحیح اصولوں کے ساتھ چلنے کی صورتیں پیدا فرما اس کام کو فروغ عطا فرما اس کام کو فروغ عطا فرما پورے عالم میں حق اور ہدایت کے عام ہونے کا اس کو ذریعہ فرما ہر شر سے ہر فتنے سے ہر بیماری سے اے اللہ ہر کٹی سے ہماری یہ کام کی اور پوری امت کی حفاظت فرما ہمارے پریشان حالوں کی پریشانیاں دور فرما اے اللہ ہمارے پریشان حالوں کی پریشانیاں دور فرما ہمارے بیماروں کو شفا عطا فرما اے اللہ بیماروں کو شفا عطا فرما اے اللہ بیماروں کو شفا